ریکوڈک منصوبہ ءِ راجدپتری کالبند لندن ءَ بوتگ۔ کالبند ءِ سرا بیرک گولڈ کارپوریشن ءِ جہگیراں دستخط کتگ۔ اے پاکستان ءِ تاریخ ءِ درستاں مستریں دری سرمایہ کاری انت۔ بلوچستان سرکار ءِ گوشگ انت کہ بلوچستان سرکار ءِ جہگیراں ہم اے کالبند ءِ سرا دستخط کتگ۔ ریکوڈک کالبند ءَ 8 ارب ڈالر ءِ سرمایہ کاری کنگ بیت۔ آرمی پبلک اسکول پشاور ویل ءَ 8 سال سرجم۔ 8 سال گوزگ ءَ پد ہم مروچی ویل ءِ ٹپ راج ءِ دلانی تہا تازہ انت۔ 16 دسمبر 2014 ءَ ناشرکاراں آرمی پبلک اسکول پشاور ءَ کودکیں چکانی سرا ارش کتگ۔ کساس 100 چک شہید کتگ۔ چکانی مات ءُ پت مروچی دلپدرد انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ 16 دسمبر ءِ ناشرکاری ءِ ہلاف ءَ تیوگیں راج ءِ یک توار بوہگ ءِ روچ انت۔ ہمک سال 16 دسمبر ءِ روچ تیوگیں راج ءَ دردیگ کنت۔ آرمی پبلک اسکول پشاور ءِ دلپدردیں ویل ءَ 8 سال سرجم بوہگ ءِ درگت ءَ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ 16 دسمبر ءِ روچ آرمی پبلک اسکول ءِ یاتاں گیجیت۔ 8 سال گوزگ ءَ پد ہم ما دلپدردیں ویل ءَ بے ہال نہ ایں۔ اے روچ یات کئیت، چمانی ارس در کاینت۔ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ میان استمانی برادری افغانستان ءَ گوں طالبان سرکار ءَ گپ ءُ تران بہ کنت ءُ زالبولانی وانگ ءُ زانگ ءِ بحالی ءِ سرا ہم گامگیج بزوریت۔ افغانستان ءِ نیمگ ءَ دلگوش دیگ اژدری انت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءِ ایجنڈا پاکستان ءِ ڈیفالٹ کنائینگ انت۔ شہباز شریف وہدے چین ءِ تر ءُ تاب ءَ روگی بوتگ، عمران خان ءَ ننداک ءِ جار جتگ۔ عمران خان یک رندے پدا ملک ءَ نامحکم جوڑ کنگ ءِ واستہ دست کشی ءِ سرا سیاست کنگ ءَ انت۔ تہی کارانی صوبائی وزیر ضیاء لانگو ءَ گوشتگ کہ چمن شہر ءِ سرا افغان فورسز ءِ شیلنگ بژن ءِ گپ انت۔ افغانستان ءِ ادارکی سرکار ءَ اے ویل ترندی ءَ گوں نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ یکیں ہفتگ ءَ دو ویل پیش آہگ ءِ سرا افغانستان ءِ ادارکی سرکار گامگیج بزوریت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فرخ حبیب ءَ گوشتگ کہ توشہ خانہ ءَ ہچ چیزے زورگ بوتگ، زر ءِ سرا زورگ بوتگ۔ اے درستیں ٹیکی عمران خان ءَ وتی مڈیانی تہا ظاہر کتگ۔ زرداری ءِ توشہ خانہ ءَ بی ایم ڈبلیو گاڑی، نواز شریف ءَ مرسڈیز زرتگ۔ عمران خان ءَ کرکٹ ءِ بستار ءَ ہمینچو پلاٹ زرتگ، آئی ءَ درست شوکت خانم ہسپتال ءَ داتگ۔ نصیر آباد ءِ بنشہر ڈیرہ مراد جمالی ءَ لنک روڈانی جوڑ کنگ ءِ نام ءِ سرا شہر کنڈ ءُ بیڑ جوڑ۔ روڈ پروشگ بوتگاں، بلے روڈ انگتک جوڑ کنگ نہ بوتگاں۔ چرشی سبب ءَ مہلوک ءَ جنجال پیش آئیگ ءَ انت۔ مہلوک سفر کنگ ءَ پہ جنجال انت۔ مستونگ بازار ءَ رد پارکنگ ءُ ہمک جاگہ ءَ ناجائز تجاوزات ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ بازار ءِ تہا گاڑی رد اوشتارینگ بنت ءُ دومی نیمگ ءَ ناجائز تجاوزات مہلوک ءِ درد ءِ سر جوڑ بوتگ۔ اے درگت ءَ انتظامیہ ہم وتی کرد ءَ ادا کنگ ءَ نہ انت۔ کوئٹہ شہر سرکاری ملازمانی ننداک ءُ زہرشانی ءِ بنجل جوڑ۔ روچے یک گلی ءِ نیمگ ءَ پگار نہ رسگ ءُ ایدگہ معاملہانی سرا زہرشانی درشان کنگ بیت۔ کوئٹہ ءَ واسا ءُ کلرکس ایسوسی ایشن ءِ نیمگ ءَ پگار نہ رسگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ سبی ءَ سارتی ءِ زور گیش بوگ ءِ ہمراہی ءَ بلوچی سجی ءِ لوٹ گیش۔ بلوچی سجی بلوچ دود ربیدگ ءِ بہرے۔ بلوچی سجی تیوگیں پاکستان ءَ نامداریں۔ مہلوک بلوچی سجی ءِ ورگ ءِ واستہ دور ءُ دراجیں دمگ ءَ بلوچستان ءَ کاینت۔ ماشکیل ءَ موبائل نیٹ ورک سروس مہلوک ءِ واستہ جنجالے جوڑ۔ گوستگیں بازیں وہد ءَ ماشکیل ءَ موبائل نیٹ ورک باز سست انت۔ چرشی سبب ءَ مہلوک ءُ بیپاری مردماں جنجال پیش آیگ ءَ انت۔ ماشکیل ءَ ایوک ءَ 4G ءِ نام است، بلے 4G کار ءَ نہ انت۔ شال ءِ دمگ پارکو ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ دو مردم کشگ بوتگ۔ پولیس ءِ رد ءَ تیرگواری ءَ کشگ بوتگیں دوہیں مردمانی پجار عبدالواحد ءُ سیف اللہ ءِ نام ءَ بوتگ۔ دوئینانی لاش نال ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ دوہیں نال ءِ جاہمننداں اژدری کاروائی ءَ پد لاش کہول ءِ مردمانی دست ءَ دیگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اسپیکر گل ءِ باسکانی استعفی ءِ تصدیق کنگ ءِ واستہ نمدی نبشتہ کتگ۔ اسپیکر اگاں لوٹیت درست ءَ یک یک ءَ بلوٹائینیت ءُ تصدیق بہ کنت۔ 17 دسمبر ءَ اسمبلیانی پروشگ ءِ تاریخ ءِ جار جنگ بیت، سرکار ءِ گچین کاری کنائینگ ءِ ارادہ نیست۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران نیازی پارلیمانی نظام ءُ جمہوریت ءِ سرا ارش ءِ تیاری اِنت۔ عمران نیازی ملک دژمن ایجنڈا ءِ سرا کار کنگ ءَ یلہ بہ دنت، ملکی سلامتی ءَ نزور کنگ ءِ ہمک پندل ءَ بے سوب جوڑ کنیت۔ عمران خان لوٹیت کہ ملک ءِ جمہوریت نزور بہ بیت ءُ ملک معاشی پڑ ءَ تباہ بہ بیت۔